دا صحابی فرمائی وی دا اللہ پیغمبرہ چی ما تا فارغ ٹائم میلاویگی چی وزگارے گا ما چی پتا بانی درود واما نو دا با پوروی نبی علیہ السلام ورلہ یو وظیفہ ورکڑا دا وظیفہ زمانہ دا وظیفہ دا چا دا نبی علیہ السلام دا نبی علیہ السلام دی صحابی تا ہوئی کچر تا داسی دی اکڑلو چی تا تا فارغ ٹائم میلاویگی او پا ما بانی درود وائی اللہ تبارک و تعالی بتا دو کارو کی اللہ تبارک و تعالی تعالی دو کارو کی یو دا چی اللہ تبارک و تعالی بتا دا ہر غم نبی غم کی دا ہر غم نبی بے غم کی دیر بے غم جون بتے روی او دویم دا چی اللہ تبارک و تعالی بستا کڑی گناہونا معاف کی خود انسان دا خواہش دے کنا چی زما جون کی ما سر غم نوی ٹینشن نوی بے غم جون میں تیرا ولے او اللہ را تا پاخرت کی ٹول گناہونا معاف کری دا لوی خبر دا نو نبی علیہ السلام دی صحابی تو فرمائل چی تا فارغ ٹائم میلاوی گو پا ما بانی درود وائی نو دا دو کار بستا اللہ کی دا ہر غم نبدی بی غم کی او اللہ بدر تکڑی ٹول گناہونا معاف کی دا دیو چنے چکل ہم دا نبی علیہ السلام نم مبارک ذکر شی نو پا نبی علیہ السلام بانی درود ویل دا ضروری دی ذکر نبی علیہ السلام فرمائی وی بخیل انسان خغ دے البخیل من ذکرت عندہو فلم یصلی علی بخیل انسان خغ دے چی داغ پا خواہ کی زمان نم ذکر شو غ پا ما بانی درود ونوی حدیث مبارک کے راضی دا نبی علیہ السلام یو دیر زیاد نزدے مرگرے دے دیر زیاد نزدے مرگرے دے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پجون باندیم دا نبی علیہ السلام ملگرے ہو او وسم دا نبی علیہ السلام پخوا کی ملاستے او پورزی بدا قیامت ہم دا نبی علیہ السلام سر یوزے پاسی نبی علیہ السلام یوزلی پخی لاس کی دا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ لا سنیو پا گس لاس کی دا عمر رضی اللہ تعالیٰ عنہ لا سونیو ویہا کذا نبعث یوم القیامہ منگ با دا قیامت پا رزم دک شانتی دا قبرون نرا پاسو دا نبی علیہ السلام دیر نزدے مر کرے دے دمر نزدے مر کرے دے چیوزلی نبی علیہ السلام دا بیماری پا حالت کیو کلچ مرض الافاتو باقی بیماری کی نبی علیہ السلام افات شو صحابہ راویستو نبی علیہ السلام پا منبر بانی تشریف فرماشو چکل پا منبر باندے کے ناستو نبی علیہ السلام فرمائے وی یو بندتا اللہ تبارک و تعالی اختیار ورکو چی اغا دا اللہ ملاقات ورکوی او کو دا دنیا جون ورکوی وی دی بندہ دا دنیا جون ورنکو دا اللہ ملاقات ورکو چی دا خبر ہے وکڑا ابو بکر رضی اللہ تعالی ہونا سو پا جڑا شو چکل پا جڑا شو صحابوی دے ولی جاڑی اگا خوی چی یو بندونو ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پوشو نور صحابہ پونشو ولی ذکر نبی علیہ السلام سر چکم ملگرتیا دا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ ہوا اغا ملگرتیا سر دبل چا نوا ابو بکر رضی اللہ تعالیٰ عنہ پا خبر باندی ورسیدو صحابہ فرمائی وی دک شانتی وشولا منتفت ولگی دا چی ابو بکر یو دیر عالم صحابی دے دیر یو پو صحابی دے ذکر لگی ورزی تیری نوی چی منگتا نبی علیہ السلام منبر خوش پری خودو منگتا نبی علیہ السلام پل منبر خوش پری خودو زمونگ نا رخصت شو ابو بکر رضی اللہ تعالیٰ فرمائل وی دا دا یو بندن نیادو دا دا زان یادو چی مالا اللہ اختیار راکو چی دا دنیا جوان غواری او کو زما خوال راضی بیما ورطوی چی اللہ ستا ملاقات لنور درزم